أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب صدقة الفطر. بۇ سەدىقە فىتىرنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. سەدىقە فىتىرى. ئەمدى ئالدىنقى بابتا زاكات، ئۇنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. ھازىر ئەمدى زاكاتنى قانداق مالدىن بېرىدۇ، كىم بېرىدۇ، نەگە بېرىمىز؟ بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. بۇ زاكاتى مال بولغان بولىدۇ. ئەمدى ھازىر سەدىقاتۇل فىترىمۇ دەيدۇ، ھەم زاكاتۇل نەپس. يەنى زاكاتۇل فىتىرمۇ دەپ ئاتىلىدۇ. يەنى ئادەمنىڭكى ھېلىقى ئىپتار قىلىش. ئىپتار قىلىپ، يەنى 30 كۈنلۈك روزىنى تۇتقانلىق سەۋەبىدىن، شۇنىڭكى شۈكرانىسىغا بىنائەن ئېغىز ئاچقانلىق نېمىسى ئۇ سەدىقىسى دەيدۇ. ھەم ئۇنىڭدىن باشقا پىتىر دېگەن گەپنىڭكى ئۆزى يارىتىلىش. يەنى ئاللا تائالا ئۇ ئادەمنى يارىتىپ، شۇنداق بىر يىل خاتىرجەم، مۇشۇنداق كېسەل ياكى ئۆلۈم يېتىم بۇنداق قىلماي، يەنە بىر يىل ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە يەنە بۇنى يەتكۈزگەنلىك شۈكرانىسىغا بىنائەن بېرىدىغان نېمە ئۇ؟ سەدىقە دېگەن، يەنى جاننىڭ سەدىقىسى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ سەدىقە پىتىرنىڭكى بېرىشنىڭكى سەۋەب پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدە دېگەندەك، مانا بۇ روزىنىڭكى ئۆزى پەرز بولغان بولسا، شۇ پەرز روزىنىڭكى ئىچىدە بەزى بىر ئادەملەر خاتا بىر يالغان، خاتا بىر ئىشنى قىلىپ قالغان بولۇشى مۇمكىن. يەنى روزىنىڭكى ئەسلى ماھىيىتىگە ئۇيغۇن بولمىغان، يەنى روزا تۇتتۇم دەپ شەكىل جەھەتتە روزا تۇتۇپ، مەنىۋى جەھەتتە ئۇ ئادەم روزا تۇتماي، روزىنىڭكى ھېچقانداق بىر ئەھمىيەت بەرمەي، مەسىلەن، يالغان ياۋىداق گەپ قىلىدىغان، غەيۋەت شىكايەت قىلىدىغان، مۇشۇنداق ھارام ئىشنى قىلىدىغان، مانا رامزان ئايدىن ئىبارەت بولغان شۇنداق بىر ئۇلۇغ ئاينىڭكى ئىچىدە ئۆزى شۇ ئايغا لايىق مۇشۇنداق ئىبادەت، زىكىر، تەسبىھ، تاراۋىھ، قىيام دېگەن ئىشنى قىلماسلىقتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر تەقسىراتلار بولۇپ قېلىشى مۇمكىن. يا ئۇنىڭدىن باشقا خاتالىق ئىشلار بولۇپ قېلىشى مۇمكىن. مانا شۇ نەرسىنىڭكى ئۆزىنى، مانا بۇ پىتىر نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى پاكىزلەيدىغان گەپ. يەنى پاكىزلەش يۈزىدىن نېمە قىلىدىغان گەپ، بۇ سەدىقە پىتىرنى بېرىدىغان گەپ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇ سەدىقە پىتىرنىڭكى بېرىشنىڭكى سەۋەبىدە، إنها طهرة للصائم من الرفث. بۇ سەدىقە پىتىر دېگەن روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزىنىڭكى يالغان، مۇشۇنداق خاتا، مۇشۇنداق سەت گەپنىڭكى ئۆزىنى روزىنىڭكى ئىچىدە قىلىپ قالغان بولۇشى مۇمكىن. شۇنى پاكلاش يۈزىسىدىن مۇشۇنداق سەدىقە پىتىرچۇ بېرىلىدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەن. يەنە بىرسىگە شۇ شۈكرانىسى ھەم بۇ ھېلىقى 30 كۈنلۈك روزىنى ئەمدى خاتىرجەم تۇتۇۋالغاندىن كېيىن، شۇ تۇتۇۋالغانلىق بىنائەن بۇنىڭغا رەھمەت ئېيتىپ، شۈكۈر قىلىپ، بۇنىڭغا بىنائەن يەنە نېمە قىلغان گەپ، سەدىقىچۇ قىلغان گەپ. بۇ بىر ھېكمەت، يەنى باشتىما ھەم دېيىلدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ سەدىقە پىتىر، يەنى پىتىر دېگەن شۇ، يەنى. سەدىقە پىتىر بېرىمىز، سەدىقە پىتىرنى بېرىمىز دېگەن گەپ شۇ. ئەمدى بۇ سەدىقە پىتىرنىڭكى ھۆكمى نېمە؟ يەنى ئىسلام دىنىمىز بۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى نېمە دەپ ھۆكۈمچۇ قىلىدۇ دېسە، سەدىقە پىتىر بۇ ۋاجىپ. يەنى پەرزدىن نېمە؟ بىر دەرىجە تۆۋەن. سۈننەتتىنچۇ بىر دەرىجە يۇقىرى. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا ۋاجىپ دەپ مۇشۇنداق نېمە قىلىنىدۇ؟ قارىلىدۇ. ئەمدى بۇنداق قارىلىشنىڭكى ئۆزى، چۈنكى بۇ ھېلىقى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ توغرۇلۇق دېگەن ئاشۇنداق سۆزلىرى بار، ھەدىسلىرى بار. شۇ ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنىغا قارىغان ۋاقىتنىڭ كۆزىدە بۇ سەدىقە پىتىرنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا ۋاجىپ. يەنى پەرزدىن كېيىن قېلىپ قالسا، ئۇ ئىككىنچى دەرىجىگە تۇرىدىغان، مانا مۇشۇنداق نېمە ئۇ ئىبادەت دەيمىز ئەمدى. ئەمدى سەدىقە پىتىرنىڭكى ئۆزى ۋاجىپ بولغاندىن كېيىن، بۇ كىمگە ۋاجىپ دېسە، مانا ھۆر مۇسۇلمانغا ۋاجىپ. ئەمدى ھۆر دېگەن ھازىر بىزنىڭكى دەۋرىمىزدە بۇ قۇللۇق يوق. قۇللارغا ئۇ ۋاجىپ بولمايدۇ. قۇللارنىڭكى ئۇ سەدىقە پىتىرنى ئۇ قۇلنىڭكى خوجىسى بېرىدۇ. خوجىسىغا ۋاجىپ. ئەمدى ئۇ ئادەمنىڭكى ئۆزى مۇسۇلمان بولۇشى كېرەك. چۈنكى بۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزى بىر ئەھكام بولغاندىكىن، بۇ ئەھكام دېگەن مۇسۇلمان، مۇئمىن ئادەمگە مۇكەللەپ بولغان بولىدۇ. ئەمما مۇئمىن، مۇسۇلمان بولمىغان كاپىرلارغا بۇ ئەھكام نېمە ئەمەس؟ مۇكەللەپ ئەمەس. شۇڭا سەدىقە پىتىر بېرىدىغان ئادەم مۇسۇلمان بولۇشى كېرەك دەيمىز. ئەگەر كاپىرنىڭ ئۆزى مەن سەدىقە پىتىر بەردىم دەپ قالسا، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ ئالدى بىلەن نېمە قىلىنىدۇ؟ ئۇ ئادەم ئىمان ئېيتىشى كېرەك. ئىمان ئېيتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە مۇسۇلمان بولىدۇ. ئۇندىن كېيىن سەدىقە پىتىرچۇ ۋاجىپ بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ۋاجىپ بولىدىغان، سەدىقە پىتىر ۋاجىپ بولىدىغان كىشىنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى ھاجىتى ئەسلىدىن ئوشۇق بولغان نىسابنىڭكى مىقدارىغا ئىگە بولغانچۇ بولۇشى كېرەك. مەسىلەن، ئۆزىنىڭ ھاجىتى ئەسلى. مەسىلەن، يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي بولغان، مۇشۇ ھاياتلىققا مۇھىم، زۆرۈر بولغان، بولمىسا بولمايدۇ. قەتئىي ھايات كۆچۈرگىلى بولمايدىغان، مانا ئاشۇنداق نەرسە، بۇ ھاجىتى ئەسلى بولىدۇ. مانا شۇ نەرسىنىڭكى ئۆزىدىن مانا ئىشلىتىپ، ئۇ ئادەمنىڭكى پۇلى، يەنە ئېشىپ، ئۇ ئادەمنىڭكى يەنە نىسابقا، يەنى 85 گرام ئالتۇن ۋە ئۇنىڭكى قارشىلىقى پۇلغا، مۇشۇنداق نېمە بولۇشى كېرەك؟ مانا شۇ مىقدارغىچە بىر پۇلغا ئىگە بولۇشى كېرەك. ئەمدى بۇ ئادەم ئۇنداق پۇلغا ئىگە بولامدۇ؟ ئىگە بولغاندىن كېيىن ئۇ ئادەم زاكات بېرەمدۇ، بەرمەمدۇ؟ ئەگەر ئىگە بولۇپلا قالسا، ئۇ زاكاتنىڭكى بېرىشنىڭ شەرتى بار. بىر يىل تۇرۇش كېرەك ئۇ پۇلنىڭكى ئۆزى. ئاندىن كېيىن، ئۇ پۇلنىڭكى ئۆزى مانا بىر يىل تۇرۇشى كېرەك، بىر يىل ئاشۇ تولۇق، مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. ئەمدى بۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزى، ئۇ بىر يىل توشمىسىمۇ، لېكىن ئاشۇنىڭغا يەتكۈدەك، يەنى، 40 مىڭ، 45 مىڭ تېلە يا 4,5 مىڭ يا 4 مىڭ دوللار ئۇ ئادەمدە مۇشۇنداق كىرىپ چىقىپ، بار بولۇپ، بىر يوق بولۇپ، ئاشۇنداق تۇرىدىكەن. ھەم ھاجىتى ئەسلىدىن ھەممىسىچۇ ئاشىدىكەن. يەنى كۆينىكى ئۆزىنىڭ ئۆيى باركەن يا كىراسى باركەن، كىرانى بېرىپ تۇرۇپ، يەنە ئېشىپ مۇشۇنداق پۇل بولۇپ قالىدىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە يەنە ئاشۇنداق بىر قانچە مىڭ لىرا ياكى دوللار پۇلچۇ باركەن، 3-4 مىڭ دوللار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزىگە نېمە بولىدۇ؟ زاكات ۋاجىپچۇ بولىدۇ. بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، سەدىقە پىتىرنىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى بىر كېچە-كۈندۈزلۈك يەيدىغان نەرسىگە، يەيدىغان نەرسە بولغان بولسا، شۇ ئادەمنىڭكى گەدىنىگە سەدىقە پىتىر ۋاجىپ دەيدۇ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە ئاشۇ زاكاتنى بەرگۈدەك مىقدارغا ئىگە بولغان، نىسابقا ئىگە بولغان ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپ دەپ قارايدۇ. ئەمدى بۇنداق دېيىشتە، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى بار. لا سەدەقەتە ئىللا ئەن زەھرى غىنەن. سەدىقە پەقەت باي بولغان ۋاقتىڭىزدا بېرىلىدۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن بۇ سەدىقە پىتىرنىڭ ئۆزىمۇ بىر باي بولغاندىكىن، يەنە بىر سەدىقە بولغان بولغاندىكىن، شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە شۇ سەدىقە پىتىر بېرىدىغان ئادەمنىڭكى ئۆزى نىسابنىڭكى مىقدارىدەك بىر نەرسىگە ئىگە بولغانچۇ بولۇشى كېرەك. مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزى ھاجىتى ئەسلىدىن ئېشىشى كېرەك دېگەن سەۋەبچۇ شۇ. بەزى ئۆلىمالار ياق، ئۇنداق ئەمەس. يەنى كۆپ سانلىق ئالىملار دېسەم بولىدۇ. بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭدا، ياق، ئاشۇ بىر كېچە-كۈندۈز يا ئۈچ كۈنلۈك نەرسىگە ئۇ ئادەمنىڭكى ئۆزى ۋە ئائىلىسى يەتكۈدەك نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرىشى كېرەك دەيدۇ. ئۇنىڭكىمۇ يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى، بۇ يەردە ئەمدى ۋاجىپ، ئۇ سۈننەت يا مانچىلىك دېگەن گەپنىڭ ئۆزى، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئەڭ ياخشىسى، ئاشۇنداق نەرسىگە ئىگە بولسۇن، بولمىسۇن، بەرگىنى نېمە ئۇ ياخشى. چۈنكى سەدىقە پىتىرنىڭكى شۇ يول قويۇش سەۋەب ۋە ھېكمەتكە قارىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېنى ساغلام بولدى، روزىنى كامىل تۇتۇۋالدى، ئۇنىڭدىكى خۇشاللىق بولدى، روزىنى تۇتۇۋېلىپ، ئۇنىڭكى تېنى ساغلام بولۇپ، بىر يىل ئۇ ئادەم نېمە قىلدى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا خاتىرجەم ياشىدى. بۇ جاننىڭكى سەدىقىسى بولغاندىكىن، جاننى ئاللا تائالا بەرگەندىكىن، شۇنىڭكى شۈكرانىسىغا بىنائەن سەدىقە بېرىش كېرەك، شۈكۈر قىلىش كېرەك. بۇ كۈنگە قارىغان ۋاقىت ئۆزىدە مەن ھەر ئادەم، ھەر بىر ئادەمنىڭكى گەدىنىگە نېمە قىلىش كېرەك دەيمىز؟ مەيلى باي بولسۇن، بولمىسۇن، نىساب يەتكۈدەك، پۇلىچۇ بولسۇن، بولمىسۇن، يىلغا يەتسۇن، يەتمىسۇن، شۇڭا، بۇ بەرگىنى ئەڭ نېمە دەيمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى دەپ قارايمىز. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى نىسابقا يەتمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر كېچە-كۈندۈزلۈك ياكى ئۈچ كېچە-كۈندۈزلۈك ئاشۇ نەرسىگە ئىگە بولغان ئادەمنىڭكى ئۆزى بەرسە ھەنىپىي مەزھەپ بولمايدۇ دېمەكچى ئەمەس. يەنى بولىدۇ، ناھايىتى ئوبدان بولىدۇ دېگەن گەپ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىز ئۇ شەرتنى قىلماي، ئەڭ ياخشىسى مانا مۇشۇ ھېكمەت سەۋەب قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەرگىنىمىز نېمىكى دەيمىز، ئۇنىڭدا ياخشى ئىكەن دەيمىز، بۇ توغرۇلۇق. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. ئەمدى مۇشۇنداق ھۆر مۇسۇلمان، مۇشۇنداق، ھاجەت ھەسرىتىنى ئېشىپ تېشىپ تۇرغۇدەك، ئاشۇنداق نىسابنىڭكى مىقدارىغا، نىسابقا ئەمەس، نىسابقا شۇ يەتكۈدەك بىر نەرسىگە نېمە بوپتۇ؟ ئىگە بولغان ئادەمگە مانا سەدىقە پىتىر بېرىش ۋاجىپ دېدۇق. بېرىش ۋاجىپ دېگەندىن كېيىن كىمدىن بېرىدۇ؟ بۇ ئادەم ئۆزىدىن بېرىدۇ. يەنى ئۆزىگە بېرىدۇ دەيدۇ. ما مېنىڭكى سەدىقە پىتىرەم دەپ نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى كىچىك بالىلىرى، يەنى بالاغەتكە يەتمىگەن، ئۇ ئادەمنىڭكى ئائىلىسىنىڭكى ئىچىدە بولغان، ئۇ ئادەم بېقىش مەجبۇر بولغان، مانا شۇ كىچىك بالىلىرىغا نېمە قىلىدۇ؟ بېرىش ۋاجىپ. شۇ كىچىك بالىلىرىدىن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ما بالامنىڭكى، ما مېنىڭكى دەپچۇ بېرىدۇ. ئەمدى ئۇ ئادەمنىڭكى چوڭ بالىلىرى بولسا، مەسىلەن، چوڭ بالىلىرى، مەسىلەن، توي قىپتۇ، بۆلەك چىقىپ كېتىپتۇ، بالاغەت يەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى گەدىنىگە بۇنى بېرىش نېمە ئەمەس؟ ۋاجىپچۇ ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ چوڭ بالىسىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چوڭ بىر ئادەم بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىشنى ئۆزى قىلالايدۇ، بالاغەت يەتتى. ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۆزىچۇ بېرىش كېرەك. بۇ ئەمدى. ئەمدى، ئۆزىنىڭكى، كىچىك، بالىلىرى، دەيدۇ. ئۆزىنىڭكى، قۇللىرىغا، قۇللىرىنىڭمۇ سەدىقە پىتىرىنى ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. مانا قۇل، ھازىر قۇل دەۋرى يوق. خىزمەت ئۈچۈن بولغان. ۋە ئۆزىنىڭكى مۇدەببىرىگە. يەنى قۇل دېگەن بىر قانچە خىل، بۆلۈنىدۇ ئەسلى. ئۆزىنىڭكى خالىس قۇل. نېمە قىلسا مەيلى، ساتسا مەيلى، ئىشلەتسە مەيلى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ خالىس قىن دەيدۇ. يەنە بىرسى مۇدەببەر، دەيدىغان بىر قۇل بار. ئۇ قۇل قالسا، ئۇ ئادەم دەيدۇكى، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن سەن ئازاد دەيدۇ. دېگىنى، مېنىڭ خىزمىتىمنى ئوبدان قىل، مەن ياشىنىپ قالدىم، ياخشىلىق قىلماي قالدىم. ئەگەر، مېنىڭ خىزمىتىمنى ئوبدان قىلىپ قالساڭ، مەن مۇشۇنداق دەيمەن دەيدۇ شۇ كۆڭلىداشنى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم دەيدۇكى، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن سېنى مەن ئازاد قىلىۋەتتىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم، ھە، ئۇنداق بولسا، ما ئادەم، ئۆلۈپ كەتسە مەن ئازاد بولغانمەن، ئازاد بولىدىكەنمەن دەپ، ئۇ خوشۇپ كېتىپ، ئۇ ئادەم ئوبدان ئىشنى قىلىدۇ. بۇ نېمە دەيدۇ؟ مۇدەببەر دەيدۇ. يەنە بىرسى ئۇممۇ ۋەلەد. ئۇممۇ ۋەلەد دېگەن، يەنى بالىسىنىڭكى ئانىسى دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى قۇلى بولغان بولسا، قۇل ئايال بولغان بولسا، ئۇ قۇل بىلەن، مەسىلەن، يېقىنداشلىق قىلغان بولسا، ئۇ قۇل ئايالدىن ئۇ ئادەمنىڭ بالىسى بولغان بولسا، ئۇ ئايالنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ئۇممۇ ۋەلەد دەيدۇ. مانا ئۇممۇ ۋەلەدنىڭكى ئۆزىنى، مانا ئۇ ئادەم سېتىشقا بولمايدۇ، ساتالمايدۇ، مۇدەببەرنى مۇشۇنداق. بىر ئادەمگە ھەدىيە قىلالمايدۇ، ئۇنداق بىر ئىشنى قىلالمايدۇ. قىلالمىغاندىكىن، ئاشۇ ئۇممۇ ۋەلەد بولغان ئاشۇ ئايال قۇلنىڭكى ئۆزىنىمۇ بالىسى بولۇپ قالغان. ئاشۇ ئايال قۇلنىڭكىمۇ نېمىسىنى بېرىدۇ؟ ئۇنى زاكات، سەدىقە پىتىرىنىچۇ بېرىدۇ. ئەمدى بۇ قۇل، ئۇ مۇدەببەر، مۇشۇ ئۇممۇ ۋەلەد دېگەنلەرنىڭكى ئۆزى كاپىر بولسىمۇ، ئۇنى سەدىقە پىتىرىنى نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. مۇسۇلماننىغۇ زادى بېرىدۇ. كاپىر بولۇپ كەتسىمۇ، ئۇنىڭكى سەدىقە پىتىرىنىچۇ بېرىدۇ دەيدۇ. چۈنكى ئانىڭكى ھەممىسى ئۇ ئادەمنىڭكى مۈلكى بولغاندىكىن، ئا ئادەمنىڭكى ئۆزىنىڭكى مۈلكى دېگەن ئۆزىنىڭ بولىدۇ. ئۆزىنىڭ بولغاندىكىن، ئا قۇللارنىڭ ئۆزىمۇ ئۇ ئۆزى ھەم ئۆزىنىڭكى، ھەم ئۆزى بولغان بولىدۇ. چۈنكى ئۇنىڭ مېلى بولغاندىكىن، شۇڭا ئۇ كاپىر بولسىمۇ، ئۇنىڭكى سەدىقە پىتىرىنى بېرىشىچۇ كېرەك. ئەمدى بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا چوڭ بالىسى بولسا ئۇنىڭغا بەرمەيدۇ. ئايالىنىڭكى بېرىش ۋاجىپ ئەمەس. ئايالىغا. شۇنىڭدەك ئاتا-ئانىسىغا، ئاتا-ئانىسىنىڭكى سەدىقە پىتىرى ۋاجىپ ئەمەس. ئاكا-ئىنى، ئاكا-ئىنىسى، ئاچا-سىڭىللىرى، تاغىلىرى، ھامماچىلىرى ۋە تۇغقانلىرىدىن ئىبارەت بولغان. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى سەدىقە پىتىرىنى ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە بېرىش ۋاجىپ ئەمەس. چۈنكى ئۇلار دېگەن ئۇ تۇغقانلىرى، ئاتا-ئانىسى، نېمە ئادەملەرنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭكى نېمىسى يوق. ئۇ ئادەم ئايرىم ئادەملەر. ئايرىم ئادەم بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئادەملەرگە 100% نېمە قىلالمايدۇ؟ يېقىنداشلىق ۋىلايەت دەيدۇ، ئۇنىڭغا مەسئۇلىيەتچانلىق، ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئىگىدارچىلىق قىلىدىغان بىر ئىشچۇ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن ئۇلارغا بېرىشچۇ بولمايدۇ. ۋاجىپچۇ ئەمەس. ئۇ ئادەمنىڭ ئەگەر بەرمەن دەپ قالسا، ئۆزىگە كىچىك بالىلىرىغا، شۇنداق قۇللىرى بولۇپ قالغان بولسا قۇل. ئەمما ئايالى، مەسىلەن، ئاتا-ئانىسى، ئاكا-ئىنىلىرى، ئاچا-سىڭىللىرى، تۇغقانلىرى دېگەنلىدەك بۇنداق بىر ئادەمگە ياكى بولمايدۇ ئۆزىنىڭ بالىسى بولمىغان، ئاشۇ بېقىۋالغان بالىلىرىغىمۇ ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە سەدىقە پىتىرنى بېرىش نېمە ئەمەس، ۋاجىپچۇ ئەمەس. ئەگەر ئاتىسى ئەمدى، ئاتا-ئانىسى ئەگەر پالەچ بولۇپ قېپتۇ، ئىشلىيەلمەيدىغان بولۇپ قېپتۇ، ئۇ چاغدا كەمبەغەلكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بالىسىنىڭكى گەدىنىگە شۇ ئاتا-ئانىسىنىڭكى زاكىتىنى، سەدىقە پىتىرىنى بېرىش نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر بالىسىغا قاراپ، بىر بالىغا قاراپ، سەن ۋە سېنىڭكى مېلىڭ سېنىڭ ئاتاڭنىڭ بولىدۇ، دېگەن. مانا شۇڭا ئىسلام دىنىمىزدا مانا بالىنىڭكى ئاشۇ مال-مۈلكىنى ئەگەر بالا ئاتا-ئانىسى ئېھتىياج بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ياشىنىپ قېپتۇ، ئىش، نېمىدىن، تىجارەت، مېڭىش-تۇرۇش، ئىشلەشتىن، مەسىلەن، ئۇ ئادەم قېپ قېپتۇ، ماڭالمايدىكەن. كەمبەغەل بولۇپ قېپتۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە بالا بولغان ئادەمنىڭكى ئۆزى، ئۇ بالىنىڭكى ئۆزىگە پۇل بەرمەي، ئاشۇنداق ئىشلارنى قىلىپ، باققىلى ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاش بالىسىنىڭكى ئاش پۇل ماللىرىنى، ئاشۇ مۈلكىنى ئۇ ئادەم بالىسىنىڭكى خەۋىرىسىز ئاشۇ خەجلىسە ھالال بولۇۋېرىدۇ. ئوغرىلىدى دېمەيمىز. مەجبۇر ئالسۇن يا ئىختىيارى ئالسۇن، قانداقلىق ئېلىپ خەجلەپ، ئۆزىنىڭكى تۇرمۇشىغا يەتكۈدەك ئاشۇنداق نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىگە ئاساسەن، سەن ۋە سېنىڭكى مالىڭ ئاتاڭنىڭكى دېگەن. شۇ، ئاتاڭنىڭ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ھەم بالىمۇ ئۆزىنىڭكى بولىدۇ. زادى، ئۆزى ئاتا-ئانا بولغان نېمىدىن، ئىككىسىدىن تۇغۇلغان بولغاندىن كېيىن، دۇنياغا كەلگەن بولغاندىن كېيىن، ھەم بالا دېگەن ئاتا-ئانىنىڭكى بىر پارچىسى بولغان بولىدۇ. پارچىسى بولغاندىن كېيىن ئۇ، مەسىلەن، بىر ئەزادەك. ئۇ ئەزا ئۆزىنىڭ بولغاندىن كېيىن بالىسىمۇ ئۆزىنىڭ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبارى بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى ئۈچۈن شۇ. شۇنىڭ ئۈچۈن ئاتا-ئانىغا مانا ياخشىلىق قىلىش، بولۇپمۇ مۇشۇ، ياشىنىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىشتىن قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاغرىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بىر ئىش كۈچ يەتمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بالا-ۋاقىنىڭكى ئاتا-ئانىنى بېقىش، ئۇ نېمە ئۇ؟ پەرز. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە، مانا ئاللاغا ئىبادەت قىلىش بىلەن بىرلىكتە ئاتا-ئانىغا نېمە قىلىڭلار؟ خەير-ئېھسان قىلىڭلار دەيدىغان بىر قانچە يەردە نېمە بار؟ ئايەت بار. بۇ توغرىلىق نېمە بار؟ ئايەت بار. بۇ ئاللاغا ئىبادەت قىلىشتا ئاتا-ئانىغا نېمىشقا بۇنداق خەير-ئېھسان قىلىشقا بۇيرۇيدۇ دېسە، چۈنكى ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى، بۇ بالىنىڭكى ئۆزىنى يوق يەردىن بار قىلىشقا ئاللا نېمە قىلدى؟ يوق يەردىن بار قىلدى. ئەمدى بۇ بالىنىڭكى ما دۇنياغا كېلىشتە ئاتا-ئانا نېمە بولىدىغان بولدى؟ سەۋەب بولغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن شۇنىڭ ئۈچۈن ئاتا-ئانىغا مانا ياخشىلىق قىلىش، نېمە دېسە ماقۇل دەش، ئۇنىڭ ئاچچىقىنى كەلتۈرمەسلىك، ماقۇل دەپ رازىلىقىنى ئېلىشنىڭكى ئۆزى، مانا بۇ نېمە ئۇ؟ ئەڭ چوڭ ئىبادەت. چوڭ ئىبادەت. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ھەدىستە بولۇپمۇ ئانىسىغا قارىتا ناھايىتى نېمە مۇھىم بىر قانچە ھەدىسى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، جەننەت ئانىلارنىڭكى قەدىمىنىڭكى تەھتىدە دېگەن. چۈنكى ئانا بولغان ئادەم ئەر كىشىگە قارىغان ۋاقتىڭىزدا بىر قەدەر نېمە بولغان بولىدۇ؟ ئاجىز بولىدۇ. بىر قەدەر ئىشنى قىلالمايدۇ، ھەم تىجارەت قىلالمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىز جەننەتكە كىرىمەن دېسىڭىز، ئۇ چاغىڭىزدا ئانىڭىزنىڭكى ئاشۇ قەدىمىنى نېمە دېسە، شۇ قەدىمىنىڭ تەھتىدە ئۇنىڭ خىزمىتىنى قىلىپ، پۇتىنى يۇيۇپ، ئاشۇنداق قىلسىڭىز، نېمە دەپ ماقۇل دېگەن بولسا، ماقۇل دېسىڭىز، ئاندىن كېيىن جەننەتكە كىرىسىز. شۇ جەننەتكە كىرمەكچى بولسىڭىز، ئانىڭىزنىڭكى قەدىمىنىڭ تەھتىدىن ئۆتۈپ، ئاندىن جەننەتكە كىرىسىز، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئاتا-ئانىغا بولغان ياخشىلىق، ۋاپادارلىقنىڭكى ئۆزى بەك نېمە ئۇ؟ مۇھىم بىر ئىبادەت. شۇنىڭ ئۈچۈن ئەگەر ئۇ ئاتا-ئانىسى ئاشۇنداق، مەسىلەن، كەمبەغەل بولۇپ قېپتۇ، ياكى ماڭالمايدىغان بولۇپ قېپتۇ، ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا نېمىسىنىڭكى، ئاشۇ ئاتا-ئانىسىنىڭ سەدىقە پىتىرى ۋاجىپ. ئەمما ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، نەۋرىلىرى بولۇپ قاپتۇ. مەسىلەن، نەۋرىلىرى بولۇپ قالغاندىن كېيىن ئۇ ئوغلى باركەن، ئوغلىنىڭ بالىلىرىنىڭكى سەدىقە پىتىرىنى ئۇ ئادەمنىڭكى بېرىش نېمە ئەمەس، ئۇ ۋاجىپ ئەمەس. ئەگەر ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ئوغلىنىڭ يا قىزلىرىنىڭكى بالىسى يوق، يەنى ئوغلىنىڭكى، ئوغلى يوق، ئەمما بالىسى بار. ئۇ چاغنىڭ كۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ مانا سەدىقە بېرىش ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئايالىنىڭكى، چوڭ بالىلىرىنىڭكى ھەم شۇنىڭدەك قالغان تۇغقانلىرىنىڭكى سەدىقە پىتىرىنى ئۇ ئادەم مەيلى ما يەردە بولسۇن، بولمىسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى گەدىنىگە سەدىقە، ئۇنىڭ سەدىقە پىتىرى بېرىش ۋاجىپ ئەمەس. ئەمما ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئايالىنىڭكى، چوڭ بالىلىرىنىڭكى، ئاتا-ئانىسىنىڭكى، ئاكا-ئىنىلىرىنىڭكى، تۇغقانلىرىنىڭكىنى ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۆزى ئىختىيارەن بېرىۋېتىپتۇ. ھە، بوپتۇ، مەن بېرىۋاتاي. ئەمدى، مەسىلەن، ھازىرقى دەۋردىكىدەك، بىزنىڭكى ۋەتەن يا ئۇ يەر بۇ يەردە، مەسىلەن، ئۇلار بېرەلمەيدۇ. ھازىر مۇشۇنداق چىڭىپ كەتتى، يا ئانداق بولۇپ كەتتى، مۇنداق بولۇپ كەتتى دەپ گۇمان قىلىپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇلارغا ۋاكالىتەن مەن بېرىپ قوياي دېسە، شۇنىڭدەك ئايالىنىڭكى مەن بېرىپ قوياي، ئاكا-ئىنىلىرىمگە مەن بېرىپ قوياي دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بولمايدۇ دېمەكچى ئەمەس. بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما ئۇ مۇكەللەپ ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا سەن بۇنىڭكى سەدىقىنى سەن نېمە ئۈچۈن بەرمىدىڭ دەپ نېمە قىلمايدۇ؟ سورىمايدۇ. ئۇ گۇناھچۇ بولمايدۇ. ئەمما بۇنىڭ قارىتا ئايالىنىڭكى، چوڭ بالىلىرىنىڭكى، مەسىلەن، ئائىلىسىنىڭكى ئىچىدە ئىكەن، ھەتتا بۆلەك چىقارماپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان تۇغقانلىرى يا نېمە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بەرسە تېخىمۇ نېمە بولىدۇ؟ ياخشىچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى سەدىقە پىتىرە مانا مۇشۇنداق ئادەملەرگە ۋاجىپكەن. بۇ سەدىقە پىتىرە نېمىدىن ۋاجىپ؟ نېمە بېرىمىز دەيدۇ. نېمە بېرىمىز؟ سەدىقە دېگەندە بىر نەرسە بېرىڭ دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىكىن بۇ نېمىنى بېرىمىز دېسە ئەمدى، سەدىقە پىتىرنىڭكى بېرىش مىقدارى بۇ بۇغدايدىن يا بۇغداينىڭكى ئۇنىدىن يېرىم سا بېرىشىمىزچۇ كېرەك. مەسىلەن، بىر سا دېگەن قانچە؟ بىر سا دېگەن، مەسىلەن، 3.5 كىلو ئەتراپىدا. يەنى 1.5 كىلو ئەتراپىدا گۈرۈچ، نېمە قىلىمىز؟ نېمە؟ بۇغداي ياكى ئۇن بېرىمىز، يەنى بىر ئادەمگە. ياكى بولمايدۇ، مانا ئاپا ياكى ئاپىنىڭ ئۇنى، ياكى خورما ياكى كىشمىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن بىر سا. بىر سا دېگەن نېمە؟ 3.5 كىلو تەخمىنەن. 4 كىلو، 3.5 كىلو ئىچىدە مانا نەرسىنىڭكى ئۆزىنى بىر ئادەمگە مۇشۇنداق بەرسەك نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە مانا مۇشۇ بۇغداي، ئاپا، مانا قوناق، گۈرۈچ ۋە ئۇنىڭدىن باشقا ئۇن، كىشمىش، مانا خورما دەپ مۇشتاقچۇ، ئاپا دەپ مۇشتاقچۇ دېگەن. مانا مۇشۇ دېگەندىن كېيىن، مانا ئۆلچەم يا يېرىم سا، يا بىر سا بولىدۇ. يەنى 1.5 كىلو يا 3.5 كىلو يا 4 كىلو ئەتراپىدا. مۇشۇ نەرسىنى نېمە قىلىمىز؟ ئۇ بېرىمىز دەيدۇ ھەر بىر ئادەمگە. مەسىلەن، 10 ئادەم بولغان بولسا، مەسىلەن، 10 ئادەمنىڭكى نېمىسىدە، 15 كىلو نېمە بېرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇغداي ياكى ئۇن بېرىدۇ. مۇشۇنداق بېرىدۇ ئەمدى. ئەمدى ياكى شۇنىڭكى قىممىتىنى بەرسىمۇ بولىدۇ. مەسىلەن، 1.5 كىلو، 2 كىلو ئەتراپىدا ئۇن قانچە؟ بۇغداي قانچە؟ ياكى بولمايدۇ، 3.5 كىلو ئەتراپىدىكى، مەسىلەن، ئاپا ياكى خورما ياكى كىشمىش. كىشمىش دېگەن نېمە؟ ئۈزۈمنىڭكى قۇرۇتۇلغان كىشمىش نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە زەبىب دەيدۇ. مانا مۇشۇنى 3.5 كىلو ئەتراپىدا بەرسىچۇ بولىدۇ. مانا مۇشۇنىڭكى قىممىتىنى. مەسىلەن، ھازىر دەيدۇ، ئاپا سەل ئەرزان. مەسىلەن، مانا ئاپا دېگەن سەل ئەرزان بولىدۇ. ئەمدى خورما بىلەن كىشمىش. مانا خورمىنى ئالساق، ھازىر ھەممىمىزگە مەلۇم. خورمىغا ئالساق، بەزى خورمىنىڭكى ئۆزى، مەسىلەن، ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە 15 لىرا، 20 لىرا ئەتراپىدا. يەنى دوللار ھېسابىدا 4 دوللار ئەتراپىدا. 3-4 دوللار دەيدۇ. مەسىلەن، يا 3 دوللار ياكى. ئەمدى ئەرەبىستاندا بولغان بولسا، ئۇ يەردە ئەرزان. ياكى ئۇ يەردىمۇ ئەمدى 1 دوللار، 2 دوللار ئەتراپىدا. ئەمدى ئۇ قىممەت خورمىلار بار. قىممەت خورمىلار قاۋۇ، مەسىلەن، 50، 60، 100، 150 لىرالىق نېمىلەر بار، خورمىلار بار. ئانداق بولغاندىكىن بۇ قانچە بولدى دېگەن گەپ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە 20 دوللار ئەتراپىدا نېمە بولدى؟ خورما بولدى. ئەمدى كىشمىشمۇ شۇ. مانا كىشمىش دېسە، قارا كىشمىش، ئاق كىشمىش، سېرىق كىشمىش دەيمىز. بۇنىڭدا ئەنە 50-60 لىرا، يەنى 6-7 دوللار، 10 دوللار، مۇشۇ ئەتراپىدا، ئون نەچچە دوللار ئەتراپىدا ئاشۇنداق نېمىلەر بار، كىشمىش بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ قىممىتىنى ئەسلىسەك، ھازىر بەزى ئادەملەر قوپۇپ، ھازىر 1 كىلو، 1.5 كىلو بۇغداي ئۇنى دېگەن ھازىر، مەسىلەن، قانچە ئەمدى؟ مەسىلەن، 10 لىرا. 10 لىرا ئەتراپىدا بولسا، مەسىلەن، 8، 6 لىرا، يەنى 1 دوللارغا يېقىن ئەتراپىدا بولسا، ئۇ چاغدا مەن 1 دوللارنى بەردىم دېسە بولامدا؟ بولمايدۇ. شۇڭا بۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى ئۆلىمالىرىمىز ھەر يەردىكى مۇشۇ دىن ئىشلىرىغا مەسئۇل بولغان مۇشۇ نېمىلەر، ئورگانلار ياكى شۇ يەردىكى ئەھلى ئىلمى ئۆزى ئىتتىپاق كېلىپ، شۇ ياشاۋاتقان ئاشۇ يەردىكى ئادەملەرنىڭكى ئاشۇ تۇرمۇشىغا قاراپ ھەم ئۇنى باھانى سېلىشتۇرۇش ئارقىلىق، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، سەدىقە پىتىرنى بېرىشنىڭكى ئۆزى شۇ بىر كۈنلۈك ئاشۇ ھېلىقى غېرىب مىسكىنلەرنىڭكى خۇشاللىقىنىچۇ قىلىش. خۇشاللىق كەلتۈرۈش. يەنى شۇ بىر كۈن يا ئىككى كۈن ئۇ ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلسۇن؟ يەنى بايرام بوپتۇ، بۇ ئادەم قالغان ھەممىسى بايرام بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بايلارغا ھەممە نەرسىسى بار، ئۇ تازا ئوينايدۇ. ئەمما كەمبەغەل ئادەم نېمە بولىدۇ؟ كەمبەغەل ئادەم بالىلىرى ئۇ چاغنىڭ ئۆزىدە غېرىبسىنىپ قالىدۇ. شۇڭا ئۇلارمۇ مۇشۇ بايرامدىن ئىبارەت بولغان خۇشاللىقتا مانا ئاق ئادەملەرگە ئورتاق بولسۇن. ھېچ بولمىدى دېگەندە بىر كۈنلۈك يا ئىككى كۈنلۈك يېمەك ئىچمەك ۋە كىيىدىغان نەرسىدىن. مېنىڭ قورسىقىنى مەن نېمىدىن باقسام، نېمە يېسەم بولاركى دەيدىغان بۇ نەرسىدە نېمە قىلسۇن، غەم قىلماي خۇشاللىق ھالەتتە ماڭسۇن دېگەنلىكى بۇ ھەدىسى بار. مەن مۇشۇ ئۆلچەمگە ئاساسەن بىر ئادەمنىڭكى بىر كۈنلۈك يەپ ئىچىدىغان نەرسە قانچە پۇل؟ ئەمدى بۇ، ما يەردە كىشمىش دېدۇق، مەسىلەن، بۇغداي دېدۇق، ئاپا دېدۇق، خورما دېدۇق. مانا بۇ نەرسىنىڭكى باھاسى مۇشۇنداق ئېگىز پەس ئەمدى. بۇنى قىممەتنى چىقارغىلى بولمايدۇ. چىقارغىلى بولمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ شەكىلدە قوللىنىپ، مەسىلەن، ھەر رايوندا بىر ئادەم ئۈچ ۋاق يېمەك يېسە، قانچە پۇلغا يەيدۇ؟ ھەممىمىز بۇنى ئۆزىمىز تەھلىل قىلىپ ئەمدى، بىلىمىز. مەسىلەن، ئەتىگەندە ناشتا قانچە، چۈشلۈك يېمەك قانچە پۇل، كەچقۇرۇن قانچە پۇل. مانا مۇشۇ كۈنلۈك تاماقنىڭكى پۇلىنى ھېسابلاپ، بىر ئادەمگە قارىتا بەرسەك، ئەڭ نېمە ئۇ؟ ياخشى، مۇۋاپىقچۇ بەرگەن بولىمىز. ئەمدى بەزى يەرنىڭ ئۆزىدە، مەسىلەن، باھالاپ بەكىتىپ بېرىدۇ. مەسىلەن، ئانچە پۇل، مانچە دوللار، ئانچە لىرا دېگەن گەپ. بۇ ئەڭ تۆۋىنى دېگەن گەپ. بۇنىڭدىن چۈشۈپ كەتسە بولمايدۇ دېگەن گەپ. ئەمما ئۇنىڭدىن جىق بەرسە نېمە بولىدۇ؟ تېخىمۇ ياخشى بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ قىممەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىدە مۇشۇنداق تۇرسا، بۇ قول خورما بېرىڭلار، بۇغداي بېرىڭلار، مۇشۇنداق كىشمىش بېرىڭلار، دەپ مۇشۇنداق ئاپا بېرىڭلار دەپ تۇرسا، نېمە ئۈچۈن بىز بۇنىڭغا ئەمەل قىلماي، بۇنىڭ قىممىتىنى بېرىمىز دېسە، مانا بۇ ئىسلام دىنىمىزدا ئاشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ ئىككى خىل نەرسە بولىدۇ ئىسلام دىنىمىزدا. جازانىڭكى نېمىسى؟ بىرسى ئەينى سۈرەت، يەنە بىرسى مەنىۋى قىممىتى دەيدۇ. قىممىتى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن مانا زاكاتتىمۇ ئۆتۈپ كەتتى، ئۇنىڭدىن باشقا شۇ ھەجدە كېلىدۇ. ھەجدە كەلگەن بولغاندىن كېيىن ئۇ نەرسىنىڭكى سۈرەت شەكلىدە ئەينەن بىر نەرسە بولمىسا، ئۇنىڭكى ئوخشايدىغان مەنىۋى تەرىپىدە ئوخشايدىغان نېمىسى بار؟ قىممىتى بار، يەنى پۇلى. يەنى قىممەتنى بەرسەڭلار بولىدۇ دېگەن مۇشۇ ئايەتتە ھەم ھەدىسلەردىچۇ بار. ئاندىن ئۇنىڭكى بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز ھازىرقى كۈندە مانا مۇشۇنداق، يەنى زامان مۇشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن كىشىلەرگە مانا ئاسانلاشتۇرۇش. چۈنكى ئىسلام دىنىمىز نېمە ئۇ؟ ئاسان. يەسسىرا ۋە لا تۇئەسسىرا دېدى. ھازىر كۆپ شەھەرلەرنىڭكى ئۆزىدە سەدىقە پىتىر بىلەن دەپ ھەممە يەردە مۇشۇ نېمىنى قىلسا، ئۇن، ياغ، مۇشۇنداق، ئۇننى، ئاندىن كېيىن خورما، بىر نەرسە كېرەكنى كۈچمۈشنى كۆتۈرۈپ يۈرسە، بۇ ئادەم سەدىقە پىتىرگە نېمىگە بېرىمەن دەپ. بۇ ھېلىقى ئەسلى مەقسەت، كەمبەغەللەرنى خوش قىلىش تۇرسا، ئۇ خوش قىلىش، خوش قىلىمەن دەپ، 1.5 كىلو، 2 كىلو ئەتراپىدا بىر ئادەمگە بۇغداي بەرسە، ياكى 3.5 كىلو ئەتراپىدا، ياكى بولمايدۇ، 2-3 كىلو، 4 كىلو ئەتراپىدا خورما بەرسە، ئۇ ئادەم خوش بولامدا؟ خوش بولمايدۇ. ھەم ئۇنىڭ ئاسان بولمايدۇ. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ ئاللا تائالا، ئاللا تائالا يەنە قۇرئانى كەرىمدە دىندا سىلەرگە ھەرگىز ھەرەج قىلمىدى دەيدۇ. ئۇ يەردە ئاشۇ مەنىۋى قىممىتىنى بەرگەن بولساقمۇ، ئۇ قىممەت دېگەن گەپنىڭكى ئۆزى، مەسىلەن، مانچە كىلو خورما مانچە پۇل كېلىتتى دېگەن ئاشۇنىڭكى مەنىۋىسى خورمىنىڭ ئۆزىگە ئوخشاش بولىدۇ، مەنىۋى تەرەپتىن. ئانداق بولغاندىكىن شۇ ئۆلىمالىرىمىز، مەنىسىنى بەرسىمۇ نېمە بولىدۇ، قىممىتىنى بەرسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. مانا بولۇپمۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مۇشۇنچە ئوتتۇرىغا قويدى، يەنى قىممەتنى بەرسىمۇ بولىدۇ دەپ. ئەمدى بۇ يەردە سا دېدۇق. يەنى يېرىم سا، بىر سا دېدۇق. ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىز سا يوق. بىزنىڭ رايونلىرىمىزدا نېمە بار؟ شىڭ، چەرەك دەيدىغان نەرسە بار. مەسىلەن، بىزنىڭكى كىچىك ۋاقتىمىزدا شىڭ دەيدىغان تۆت پارچە مۇنداق نەرسە بارتتى. 1 كىلومۇ، يېرىم كىلو بىر نەرسە نېمە قىلدۇق، بىر شىڭ دەپ مۇنداق كەمچىلەيتتى. يەنە بىرسى، مۇنداق يوغان نەرسە بولدى، شىڭدىن چىڭ ۋە ئوتتۇرا بىر ياغىچى بار. ئۇ چەرەك دەيدۇ. ئۇ 15 كىلو، 20 كىلو، 25 كىلو ئەتراپىدا، 25 جىڭ ئەتراپىدا بىزنىڭ رايوننىڭ ھەر بىر يەرگە ئوخشىمايدۇ بۇ شىڭنىڭكى چارەكنىڭ چوڭ كىچىكلىكى. ئانا ئۇ شۇنداق نەرسە. ھەم سا دېگەن شۇ ئەرەب دېگەن چوڭ يەر بولغاندىن كېيىن، بۇ سا دېگەن قانچىلىك دېسە، سا دېگەن ئىراقتا ياشايدىغان خەلقلەرنىڭكى، ئىراقتىكى، يەنى 8 رەتىل دەيدۇ. 1 رەتىل دېگەن 20 گرام ئەتراپىدا ئەمدى. 1 گرام، 20 گرام ئەتراپىدا بولغاندىن كېيىن 8 كەر 2، 16 بولغان، يەنى قانچە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا 1.5 كىلو ئەتراپىدا بولغان بولدى. ئەمدى خوش، يەنى بۇنى دەۋاتىدۇ، بىز ئەمدى بۇ يەردە ئايەتنى دېگەندە كىلو ھەممىسى ئومۇملىشىپ كەتتى ھازىر. شۇ كىلو قاتارىدا قىلساقچۇ بولىدۇ. ئەمدى سا دەپ، بىز ئەسلى بىز بۇنى ئۆزەم بىر ئوقۇپ باقاي دېسەك، ئەرەبچە سا دەپ يېزىپ، ئەرەبچە بىلىدىغانلار بولغان بولسا، قانچە كىلو دېسەك، ئاجايىپ تەھقىقلەپ چىقىرىپ بېرىدۇ. ياكى تۈركچە يازغان بولسا، سا دەپ يېزىپ قويساق، ئۇ چاغدا سا دېگەن قانچە كىلو دېسە، مانا ما يەردىكى ئۆلىمالىرىمىز ھەممىسى بۇنىڭكى سانى قانچە كىلو بولىدىغانلىقىنى، قانچە گرام بولىدىغانلىقىنى ئۇ چاغدا ئۆزى نېمە قىلىپ بېرىدۇ، بۇنى چىقىرىپ بېرىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇنى ئاندىكى قارشىلىقىدا شۇنىڭ ئۈچۈن ئانا قىممىتىنى بەرسەك، ئۇمۇچۇ بولىدۇ ئەمدى. ئەڭ ياخشى بۇ. خوش، قاچانلىقى بېرىمىز بۇ سەدىقە پىتىرنى؟ ۋاقتى قاچان؟ دېسە، سەدىقە پىتىر مانا شۇ بايرام بولىدىغان كۈننىڭكى تاڭ ئېتىشنىڭكى، تاڭ ئېتىشى بىلەن ۋاجىپ بولىدۇ دەيدۇ. ئەمدى، مەسىلەن، بۈگۈنكى كۈننىڭكى ئۆزىدە نېمە؟ مانا رامزاننىڭكى 30ى. بىز ھازىر ئىپتار قىلدۇق، تۈگىدىما؟ 30 كۈن. ئەمدى ئەتە شاۋۋالنىڭ 1 بولماقچى. شاۋۋالنىڭ 1 بولماقچى ئىكەن، 1 بولماقچى بولغاندىن كېيىن شاۋۋالنىڭكى ئەتە شۇ تاڭ ئاتىدۇ. تاڭ ئاتقان ۋاقتى بىلەن ۋاجىپ بولىدۇ. ۋاجىپ شۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم، مەسىلەن، ھايات بولغان بولسا، يەنى ئۇ ئادەم، يەنى تاڭ ئېتىشتىن بۇرۇن ئۆلۈپ كەتكەن بولسا ۋاجىپ بولمايدۇ. ئەمما تاڭ ئېتىپلا ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ تاڭ ئېتىپلا، ئاشۇ 1-2 مىنۇت يا يېرىم سائەتتىن كېيىن ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئادەمگە يەنە ۋاجىپ بولىدۇ. ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى تاڭ ئېتىپلا، ئۇ ئادەم، ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر بالا تۇغۇلۇپتۇ. تۇغۇلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە تاڭ ئېتىشتىن بۇرۇن تۇغسىغۇ، زادى تاڭ ئاتقان ۋاقتى بولدى دەپ سەۋەب تېپىلدى، ئۇ چاغدا ۋاجىپ بولىدۇ. يەنى بۇ ئەمدى. ئەگەر ئۇ ئادەم سەدىقە پىتىرنى شۇ بايرام ئوقۇيدىغان كۈننىڭكى تاڭ ئېتىشتىن بۇرۇن ئىلگىرى قىلىپ بەرگەن بولسا، ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. مانا سەدىقە پىتىرنى ئەسلى نامازغا چىقىشتىن بۇرۇن، تاڭ ئېتىشنىڭكى ئارىلىقىدا، بايرام نامىزىغا چىقىشتىن بۇرۇن، تاڭ ئېتىشنىڭكى ئارىلىقىدا نېمە قىلىمىز؟ ئۇنى بېرىمىز. بۇ ئەڭ ۋاقتىچۇ ئەسلى شۇ. ئەگەر ئۇ ئادەم ئۇنداق قىلماي، مانا، رامزان بايرىمىدىن بۇرۇن، يا 3-4 كۈن، يا 4-5 كۈن بۇرۇن، رامزاننىڭكى 20، 25 بېرىۋالسىمۇ بولىدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، 20 بولغان ۋاقىتتا بەرسىمۇ بولىدۇ دەيدۇ. يا 15 بولغان چاغدا بەرسىمۇ بولىدۇ، يا رامزاننىڭ بېشىدا بەرسىمۇ بولىدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز 2 ئاي بۇرۇن ئەگەر ئېھتىياج زۆرۈر بولۇپ قالسا، مانا ئۇ بېرىپ ئۇنداق قىلسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ سەدىقە پىتىرنى شۇ ۋاقىت بەرمەپتۇ. يەنە قانداق قىپتۇ؟ يەنە شۇ تاڭ ئېتىپتۇ، بامداتنى ئوقۇپتۇ، بايرام نامىزىنى ئوقۇپتۇ. ئوقۇپ بولۇپ ئۇ ئادەم بىر سەۋەبتىن نېمە قىلماپتۇ؟ كېچىكتۈرۈۋېتىپتۇ. يا ئۇنتۇلۇپ قېپتۇ، ياكى بىر ئىشلار بولۇپ قېپتۇ، مۇشۇنداق كېچىكتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغدا يا سەل قاراپتۇ، يا ئۇقماي قېپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئەمدى ۋاقتى ئۆتۈپ كەتتى، ۋاقتى ئاشتى، ئەمدى بەرمىسەممۇ بولىدۇ دېمەيمىز. ئۇ چاغدا نېمە قىلىدۇ يەنە؟ شۇ ئادەم يەنە ۋاقتى ئۆتۈپ كەتسىمۇ، بايرام نامىزىنى ئوقۇپ بولسىمۇ، بايرامنىڭ ئىككىنچى يا ئۈچىنچى كۈنى يا 1 ئاي يا 2 ئايدىن كېيىن ئوقۇپ مۇشۇنداق قىلسىمۇ، يا بىرەر يىل يا ئۆتكەن يىل قانچە يىل بەرمىگەن بولسىمۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئادەمنى شۇ بىلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ سەدىقە پىتىر قانچىلىك بولغان بولسا، شۇنى بېرىش ئۇ ئادەمگە نېمە بولغان بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇرۇن بېرىپ بوپتۇ، ۋاقتى ئۆتۈپ كېتىپتۇ، ئەمدى بەرمىسەم بولىدۇ دېسىچۇ بولمايدۇ. گەدىن نېمە قىلىپ قالىدۇ؟ قېلىپ قالىدۇ. ئەمدى ئەگەر، ئەمدى كىچىك بىر بالىسى بولغان بولسا، كىچىك بالىنىڭكى ئۆزى، كىچىك بالىنىڭكى ئۆزى، ئۇ ئادەم، ئاتىسى بولغان ئادەم بېرىدۇ ئەمدى. كىچىك بالىسىنىڭ. ئەگەر كىچىك بالىنىڭكى بىر نېمە باركەن، مېلى باركەن. ئايرىم بىر مېلى باركەن. ئەمدى كىچىك بالا بولسىمۇ، مەسىلەن، يا ئاپىسى ئۆلۈپ كېتىپتۇ دەيلى، ياكى بولمايدۇ، ئاكا-ئىنىسى ئۆلۈپ كېتىپتۇ، بۇ ئاپىسى يا ئاكا-ئىنىسىنىڭكى بىر تۇغقانلىرى باركەن. يەنى پۇل مېلى باركەن، بايكەن. باي بولغاندىن كېيىن ئۆلۈپ كەتكەن مىراس قالىدۇ-دە. مىراس قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بالىغىمۇ، كىچىك بالىغىمۇ، ئەمدى كىچىك بولسىمۇ، مەسىلەن، شۇ تۇغۇلغاندىن كېيىن بولىدۇ ئەمدى. يا تۇغۇلۇپلا، ھېلىقى ئايال ئۆلۈپ كېتىپتۇ دەيلى. ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ بالىغا، مەسىلەن، شۇ مىراس تېگىدۇ ئەمدى. شۇ ئاپىسىنىڭكى ئۆلۈپ كەتكەن ياكى ئاكا-ئىنىسىنىڭكى، ئاچا-سىڭلىسىنىڭكى. چۈنكى قېرىنداش ھەم ئاپىسى بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئۇ بالىغا مىراس تېگىپ بايىپ كەپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ بالا نېمىكەن، بەك ھېلىقى مۆتىبەر بالا دەپ، ئۇنىڭ تۇغقانلىرى بەك ياخشى كۆرۈپ، ئۇنى شۇ كىچىك بالىنىڭكى ئۆزىنى ئاپىرىپ، ۋاي ھەدىيە قىلىپ، يا تۇغقانلىرى بايكەن، ئاكا-ئىنىلىرى، تۇغقانلىرى ئاپىرىپ، كىچىك بالىغىمۇ تېخى بالاغا يەتمىگەن 2-3 ياشلىق يا 5-6 ئايلىق، 10-15 ياشلىق بالىغا ئاپىرىپ، بىر نەرسە ھەدىيە قىلىپ، ۋاي ئاسىلا دەپ، ئۇ ئەكىرىپ، بۇ ئەكىرىپ، ئۇنىڭ 5-10 مىڭ دوللار. ئەڭ تۆۋەن قانچىلىك بولۇپ كەپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا 4.5 مىڭ دوللار ئەتراپ پۇل بولۇپ كەپتۇ. كىچىك بالىنىڭ. ئۇ چاغ قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالا ئاشۇ ئاتىسى بولغان ئادەم ئاش بالىنىڭكى سەدىقە پىتىرىنى ئاشۇ بالىنىڭ پۇلىدىن چىقىرىپ بېرىدۇ. ئۇ چاغنىڭ ئاتىسى بەرمەيدۇ. بېرىش نېمە ئەمەس ئۇ؟ مۇكەللەپ ئەمەس. ئەمما بەرسىچۇ بولۇۋېرىدۇ ئاتىسى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئاتىسىچۇ نېمە قىلىدۇ؟ بېرىدۇ دەيدۇ ئەمدى. مانا ئەڭ ياخشى ئىش سەدىقە پىتىرنى ئاشۇ بايرام نامىزىغا چىقىشتىن بۇرۇن، ئاشۇ تاڭ ئاتقاندىن كېيىن نېمە قىلىش، ئۇنى بېرىش. ئەڭ ياخشى مۇستەھەپ ئىش شۇ. ئەمما ئۇ يەردە دېگىنىمىزدەك، ئۇنىڭدىن بۇرۇن، مەسىلەن، بايرام نامىزىدىن بۇرۇن، 3-4 كۈن بۇرۇن، 10 كۈن بۇرۇن، 15 كۈن بۇرۇن ياكى رامىزاننىڭ بېشىدا بېرىۋاتساقمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئاداچۇ تاپىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بىزنىڭكى مانا ھازىرقى دەرسىمىز مۇشۇ يەرگىچىلىك. مانا ئاللانىڭكى مۇۋەپپەق قىلىشى ۋە رەھمەت قىلىشى ۋە بىزگە ياردەم قىلىشى بىلەن ھازىر مانا كىتابۇ زاكاتتىن ئىبارەت بولغان، مانا ئىسلام دىنىمىزنىڭكى مانا ئۈچىنچى رۇكنى بولغان زاكات نېمە قىلدى؟ تۈگىدى. ئاللا تائالا مۇشۇ بىلگەن، ئۇققان، ئوقۇغان، مۇشۇ ئاڭلىغان، مۇشۇ ئىلمىمىزگە ئاللا تائالا مانا ئەمەل قىلىشقا مۇۋەپپەق قىلسۇن. بىزنى ئەھلى سۈننە ۋەل جامائە ئېتىقادىدا ھەقىقىي داغدام يولدا ماڭىدىغان ھەقىقىي مۇسۇلمان مۇجاھىد ھەم ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىدىغان، دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، خەلق ئۈچۈن خىزمەت قىلىدىغان، مانا مىللىتىمىزنىڭكى ئىستىقلالى ئۈچۈن، دىنىمىزنىڭكى ئالىي بولۇشى ئۈچۈن مانا كۈرەش قىلىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇجاھىد، سالىھ، ئاتا-ئانىسىغا بىر بولغان بالىلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.